Good evening, bonsoir, Azul. اليوم جبت لكم واحد ضيف سبيسيال كان جايز. شوف هذا دابور عنده محسوب كان لابس الالوان تاع لاشين. ما انا قلت له والله كيما يقولوا العجايز بالكفاره وصيام العام غير جلست معايا هكذا. دونك مرحبا بكم في حصه طلعت دودي. في حصه طلعت دودي جاتكم هذا الاسبوع، لكن الضيف هذا انسان كيما يقول لكم مربي هكذا. قال لي واحد الكلمه عجبتني، قلت له ما لا واش رايك تدخلها لي، واش حبيت تقول لنا محسوب على اللي جالوا الاخرين. نشوفكم بسم الله الرحمن الرحيم. يعرفونا احنا. نشكرك شيخ نبيل، عطيتنا الفرصه باش نتكلموا على الظاهره هذه تاع لي جون. هذا وين سبورتيف ولا خاطئ؟ اه سبورتيف معروف على الساحه الرياضيه في وين تعطيني رياضه جيدو. انا جيدو جيدو وختي واش دير لي جيدو عاقلين اللي يديروا لي زان مارسيو كاع عاقلين. الله يبارك فيك. لي جون صغار ماذا بيا على لاج دو لي بارون. انا جو دون ان ميساج او بارون سي كو على لاج هذا وين اونتر 13 اون اي 17 اون. انا جو دون لو ميساج كو الطفل تاعك ولا الولد هذا اللي تشوفه هكذا انسان يعاود يورونتي فار اون ديسيبلين فوالا باش ما يخليش ما يهربلوش. لازم يماركيه في السبور. دونك شوف اللي عندكم ولد ما بين 13 حتى 17 شوف لازم تماركيه في السبور. صح. انا زمان درت جيدو. انا جيدو الله يبارك جيدو في ليكيب تاع البيان. سمعنا انا بيه فوالا. دونك ما حبس عندي بزاف ندير لك واحد نسقسيك واحد السؤال، ندير لك واحد الموفمون قول لي اسكو الفكره. داكور كي ولا كي تحكم واحد هكذايا وتخبطوا هكذا وشنو هذا؟ هذا ستاني بونسيون اي بونسيون هاكي يسجل فوالا. روح نشوفوا الفهرس. مرحبا بك خويا العزيز، بارك الله فيك. السلام عليكم، تشاهدوا معنا في حصه لاتوت المواضيع الاتيه. رايحين نروحوا عند علامه غولو الجزائر، نشوفوا فعاليات تسليم سامبول الجزائريه الى اخر كليون في العام 2016. رايحين نتعرفوا بواحد البيلوت جزائري صغير في عمره 13 سنه ولكن شامبيون كبير واللي اسمه اسحاق حجر. إبيان كاين واحد الحاجه لازم نقولها لكم، حاجه مهمه جدا. إبيان خاوتي هذيك الخبزه تاع الباتيسري اللي طيبوها انا تما ولا غربلينا يا خاوتي، واش حاب نقول لكم؟ ولا غير هذاك الباتيسري غير هايل. إبيان اللي ما فهمتوش حاجه في هذا الموضوع اللي شفتوه دوكا تيك تاع سامبول هذه 50000، تقدروا ترسلوني في لاباج فيسبوك ديال حصه لاتوت اللي هي tout.option.tv. ديروها لنا دوك هذيك اصحاب المونتاج اللي كنهضر معاك، ديرها لي دوك باش دوزنا من التحت فوالا. توت باونسيون بيان تي في. الا كش ما عندك مازال ما درتناش انجام، دير لنا انجام انت ولا انت. ها مازال ما درتناش انجام، دير لنا انجام. كاش ما عندك استفسار ولا اكتب لي نجاوبك انا شخصيا. الموضوع الموالي رايحين نعرفوكم بواحد جون صغير جزائري الاصل، عايش في فرنسا على كل حال بصح جزائري الاصل، والديه جزائريين. ابيان جا هنا في لي فاكونس وتعرفنا به. ابيان هذا الشاب الجزائري الصغير هذا فيغوري فو بلي سي تان غران شامبيون ديال الكارتينغ في عمره 12 سنه ولا 13 نسيت، جاب لي ربي 12 سنه وبدا الكارتينغ في سن 6 سنين. و تما عندهم في فرنسا راهو كل عام يدي واحد 3 4 كوب، راهو دائما بريمير بلاس وراهو يفيزي باش يمثل الجزائر في لا فورمولا ان شاء الله. نعرفوكم باسحاق حجر. غوبورتاج Comment t'appelles-tu? Je m'appelle Isaac Adja. Quel âge as-tu? J'ai 12 ans. Pourquoi tu portes cette tenue un peu spéciale? Bah, je fais du karting. Tu fais du karting depuis quel âge? Du karting depuis 6 ans et demi. Raconte-nous comment a débuté cette belle histoire. Ben c'est mon père, il faisait de la compétition, des 24 heures entre amis. Ouais. Donc moi j'ai bien aimé, donc il m'en a fait faire et ça m'a vraiment plu, donc il m'a inscrit dans une école de pilotage. Tu as commencé la compétition à partir de quel âge? Un an après, 7 ans et demi. 7 ans et demi. Et depuis que tu as commencé la compétition, tu as pu avoir des podiums ou pas encore? Ouais, beaucoup. Ah ouais?
c'était ma première course. Ouais. Je me souviens très bien, c'était un peu entraîné, entre guillemets, 2-3 entraînements. Mmh. Et le propriétaire de la bus, il m'a dit, bah viens faire la compétition. Bah je l'ai faite et donc bah, je l'ai gagnée. Et j'ai décidé de faire le championnat mini-kart. D'accord. Donc j'ai gagné le championnat. Mmh. Ensuite j'ai gagné le championnat de la catégorie au-dessus. Mmh. Et ensuite j'ai décidé de partir en FFSA. C'est quoi la Fédération Française de Sport Automobile. D'accord. Mmh. Donc j'ai fait ma première année en minime. Mmh. J'ai fait 4 courses d'entraînement. Mmh. Et là y avait vraiment beaucoup de niveaux et tout. Donc il fallait mettre les moyens. Et donc j'ai fait le championnat de France, j'ai fini 7e. Et 2016, on s'est dit on va faire une vraie année avec beaucoup plus d'entraînement. Et on a essayé de jouer le championnat et ça a plutôt marché. Qu'est-ce que tu as eu comme classement à ce championnat? J'ai eu déjà 2e à la Coupe de France, ouais. Cadet. J'ai fait un podium à la NSK, c'est la National Series Karting en fait. J'ai fait un podium à l'île de France. J'ai gagné un trophée Kart Mag et un sens trophée. Très bien. Quelle est ton ambition à l'avenir? Faire de la Formule 1. Ah, c'est décidé? Ouais. Très bien. Il y a beaucoup de jeunes garçons qui ont ton âge et qui aiment bien le karting. Est-ce que tu as un petit conseil à leur donner s'ils veulent faire une carrière? De tout donner et de rien lâcher. D'accord. C'est quoi le point de corde? Point de corde? Ouais. C'est le... Imaginons, on a un virage ici. Ouais. Et le point de corde, c'est plutôt la ligne blanche à l'intérieur. C'est vraiment la limite. Au-delà, c'est le vibreur. C'est ça, la corde. D'accord. Il faut, à ce moment-là, il faut braquer, freiner ou accélérer niveau moi, j'accélère avant. J'accélère. Avant le point de corde. Voilà, donc c'est ça le secret des champions. Il accélère avant le point de corde. Merci d'avoir participé avec nous à cette émission. Un petit cadeau de l'émission. Allez, tiens, un bon mot. Merci. حيث طلعتوا خلاصت هذا الامسيه ان شاء الله تجوزتوا معنا وخيت مليح تعلمتوا امور فيما يخص طنوبيلات فيما يخص كما نقولوا واحد قالنا جام فوالا صحيت خوك قالك سلمنا على علي بن شيخ بغير يسلموا عليك بيان فوالا دونك الا مازال ما درتوناش انجام بيس قالك جام مازال ما درتوناش انجام في حصه توت اوبسيون ديال حصه لاتوت لاباج لاتوت ديال حصه لاباج فيسبوك ديال حصه لاتوت هذه هي شعبان في رمضان بيان ديروا لنا انجام اللي هي توت بوا اوبسيون بوان تي في بيان حصه لاتوت خلاص لازم ان شاء الله تجوزوا معنا وقيت مليح نسلم بزاف هذه الحصه على اولاد حومتي داكور اولاد حومتي ناس ملاح واحد كيما يقولوا اللي نعرفوا اللي ما نعرفوش نسلم لكم ان شاء الله راكم ان شاء الله كاملين بخير نحضر لكم موعد السمانه الجايه ان شاء الله نفس القناه نفس التوقيت حبي يقول خالد هداف يوم الثلاثاء ابتداء من الساعه 7 مساء تهلاو في روحكم تهلاو في البلاد صوتوا بالعقل صوتكم بالعقل يا خوتي يا سلام